دادوء ۾ چوريون، ڦرون ۽ ڌاڙن جا واقعا رڪجي ناهن سگهيا، بدامنيء جي باهه ۾ لاقانونيت ايتري ته وڌي وئي آهي جو پوليس اڄڪلهه اهم ڏوهي ڪارواين، قتلن جا جوابدار به گرفتار نٿي ڪري. تازو ئي دانش جمالي کي دادوء ۾ ۽ ميهڙ ۾ سعيد احمد جمالي کي ڦر دوران مزاحمت تي ڦورن قتل ڪيو. دادوء ۾ فرحانه جي قتل ۽ هفتو اڳ قتل ٿيل زاهد خشڪ جا قاتل گرفتار به ناهن ٿي سگهيا. پوليس جي مجرمانه غفلت سبب مقتولن جا وارث دادو ضلعي اندر سراپا احتجاج بڻيل آهن، دانش جمالي جي وارثن پاران ڌرڻي بعد زاهد خشڪ جي وارثن پيادل مارچ ڪري ڌرڻو هنيو آهي، مظاهرين دانهين ٿا ته بدامني چوٽ آهي، قاتل سرعام گهمن پيا پر پوليس هٿ تي هٿ رکي ويهي رهي آهي، انارڪيء واري فضا وڌي پئي. پنهنجي زمين ۾ اسان جي پنهنجي زمين آهي اتي کڏن ۾ شڪار پيا ڪن مڇي جو اتي ڏينهن ڏٺي جو ظالمن ڌاڙو هڻي اسان جي ادا کي ماريو آهي جنهن جا قاتل 11 ڏينهن گذرڻ جي باوجود گرفتار نه ٿيا آهن. پوليس خاموشي ويٺي آ پئسا وٺيو چپ ڪيو ويٺو آ ايس ايڇ او به اسان جي ايس ايس پي کي اپيل آهي ته Dadu C I incharge Akbar Channa کي اسان جي جاچ ڏني وڃي انصاف جي بهتري ٿيندي. اسان جو پورهيت آهي زاهد خشڪ جنهن کي تمام بيدردي سان قتل ڪيو ويو آهي. بيوه امڙ رن زالو روئي روئي پنهنجي اکين جو نور وڃائي ويٺي آهي انهن جي قاتلن کي گرفتار ڪيو وڃي هو يتيم هو بيگناهه ان کي قتل ڪيو آهي. اها پوليس جي نااهلي آهي ۽ پوليس جيڪا آهي اڄ به جيڪو آهي سو انهن سان ونگارون پئي ٿي وهي اسان احتجاج انهي ڪري ڪيو آهي ته اسان کي جيڪو آهي سو انصاف ملي. انهي جي لاء اسان چيف منسٽر سنڌ کان آء جي سنڌ کان ايس پي دادو کان رڪويسٽ ٿا ڪيون ته خشڪ برادري سان انصاف ڪيو وڃي. آء جي سنڌ کان اهو مطالبو ٿا ڪيون ۽ هاء ڪورٽ جي چيف جسٽس کان اهو مطالبو ٿا ڪيون ته نااهل ايس ايڇ او کي موندر کي هٽايو وڃي. ڪئميرا مين الله بخش خشڪ سان گڏ Nizam Shaikh, K T N news, Dadu.